جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جی ناظرین، ایں ٹائم میں موجود ہاں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے وچ، اور ساݙے نال امیمہ بخاری صاحبہ موجود ہن، اور انہاں نے اڄ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے وچ شمولیت کیتی ہے۔ انہاں کوں کیڑھا ایسا جوش و جذبہ ہے جیڑھا سرائیکستان ڈیموکریٹ پارٹی چ گھن کے آیا ہے؟ کیڑھی ایسی سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی ڳالھ ہے جیڑھی انہاں کوں اچھی لڳی ہے کہ انہاں نے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے وچ شامل تھیوݨ دا فیصلہ کیتا اور باقاعدہ شمولیت کیتی؟ انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں اور انہاں کول پچھدے ہیں کہ کیا ݙسیندن۔ السلام علیکم۔ میکوں بڑی خوشی تھئی ہے کہ سرائیکستان آواز دی، جیندی جو لوگ محروم ہن ضروریات زندگی توں، بے روزگاری توں تنگ ہن پئے، اوندی آواز اساں اٹھائی ہے۔ تے اساں چاہندے ہیں کہ انہاں محرومیت توں دور تھی ونڄن، تے اساں انہاں دی جتنی تھی سڳدی ہے، اساں میدان اچ آ کے ایں جنگ کوں فتح کروں اور اپݨے عزیزاں کوں۔ اچھا میڈم، تساں کیا سمجھدے وے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی جیڑھی ہے، کیا سرائیکی وسیب واسطے، وسیب دے حقوق واسطے اور صوبے سرائیکستان دے قیام واسطے کیا جیڑھا کم کریندی پئی ہے، تساں ایندے تے مطمئن ہیوے؟ جی بالکل مطمئن ہے، اور ایندی جتھاں تھی سڳدی ہے اساں ایندی آواز ݙیسوں اور باقاعدہ طور تے اپݨے کساناں کوں، اپݨے جتنے وی عوام ہے پئی، بے روزگار ہے پئی، انہاں دی صورت نال اساں جتنی ہر کوشش کر سڳسوں اساں کریسوں۔ اور میں وی ایندا حصہ بݨی ہاں سرائیکستان دا، کہ میں وی اپݨے جیڑھا نا کساناں دی مدد کر سڳاں اور انہاں کوں بے روزگاری توں بچا سڳاں۔ اور جیندی خاطر میں اڄ جوائننگ کیتی ہے، اور انشاءاللہ تعالیٰ میں اپݨی عوام دے نال ہاں، اپݨے انچارج دے نال ہاں۔ اور میڈم بخاری صاحبہ، اساں تہاکوں مبارکباد پیش کرینے کہ تساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے وچ شمولیت کیتی اور باقاعدہ شمولیت دا اعلان تھیا۔ اساں ایں موقع دے اتے تہاکوں مبارکباد پیش کرینے۔ اچھا، اے ݙسیسو کہ چیئرمین رانا فراز احمد نون صاحب اور باقی جتنے وی لوگ ایں ٹائم سرائیکستان ڈیموکریٹ پارٹی چ لوگ کم کریندے پئن، کیا انہاں دے بارے تہاݙے کیا کمنٹس ہن؟ جی، انشاءاللہ انہاں کوں وی ویل وشز ہن کہ او انشاءاللہ اچھے توں اچھا کم کر کے ݙکھاون، بے روزگاری ختم کرن، مہنگائی ختم کرن، جو لوگ نقصان اچ ویندے پئن انشاءاللہ انہاں دے گھر روزی بحال کرن، اور جتنی وی محرومیت ہن او ساری ختم تھی ونڄن۔ اور میرا تاں ایہو جذبہ ہے انشاءاللہ، اور اساں اے جذبہ پورا کر کے رہسوں انشاءاللہ۔ امیمہ بخاری صاحبہ، میرا آخری سوال اے ہوسی کہ ساݙے سرائیکی وسیب دے وچ ایسیاں پڑھیاں لکھیاں تہاݙے ورگیاں ڈھیر ساریاں ایسیاں دھیاں ہن، اور ساکوں، کیونکہ صاف جی ڳل ہے، عورت اور مرد اگر شانہ بشانہ چلے تے ول ہی کوئی کامیابی تھی سڳدی ہے۔ جیڑھے لوگ ایں ٹائم تہاݙا پروگرام جھوک ٹی وی دے اتے ݙیہدے ٻیٹھن، انہاں ساݙیاں دھیاں کوں، انہاں ساݙیاں بھیݨاں کوں کیا پیغام ݙیسو کہ ساکوں، کیونکہ ہݨ ساکوں جاڳݨ the time ہے، ہݨ اٹھیوݨ the time ہے، کیونکہ ݙیکھو نا کہ اتنی کُ زیادتی تھیندی پئی ہے کہ پرسوں والی ݙیہاڑ خواجہ غلام فرید سئیں دا عرس مبارک ہئی، حکومت نے اوندے تے پابندی لا ݙتی ڳئی ہے۔ باقی جتنے کوئی پروگرام پاکستان دے وچ تھیندے پئن، کوئی پابندی کائنی۔ تے ایں حوالے دے نال تساں ہک خواتین، ہک عورت ہووݨ دے ناطے نال جیڑھیاں ایں ٹائم ساݙیاں دھیاں بھیݨاں تہاکوں جھوک ٹی وی دے اتے ݙیہدیاں ٻیٹھین، انہاں کوں کیا پیغام ݙیسو کہ انہاں کوں تہاݙے نال جڑنا چاہیدا ہے یا کیا کرنا چاہیدا ہے انہاں کوں؟ میں اے آکھݨا چاہساں کہ کیوں سرائیکیاں کوں بالکل کجھ سمجھا نہیں ونڄیندا، کہ ایݙے کنوں جاہل لوگ ہن پئے، انہاں کوں کہیں چیز دی تمیز کوئی نہیں۔ او وجہ ایہو ہے کہ اساں اپݨی سرائیکی صوبے کوں جب اچا گھن ویسوں، اپݨی زبان کوں، مادری زبان کوں، اپݨے سرائیکستان سٹائل کوں جب اساں میڈیا تے، تے اساں دنیا دے سامݨے ݙکھیسوں کہ اساں اے سرائیکی ڄٹ لوگ ایں طرح دے ہن، پڑھے لکھے ہیں پئے، سمجھدار ہیں پئے، ایں جذبے کوں اگر اساں اچا گھن ویسوں، اگر ول تاں انشاءاللہ اے ملک ترقی کر ویسی۔ اگر اساں ایں چیز کوں محسوس نہ کریسوں کہ جاہل جاہل ہی راہوے، تے اے زندگی اچ اے سدھا نہیں تھی سڳدا۔ ایں وجہ نال میں اپݨی دھیاں تے بھیݨیں کوں آکھساں اور آکھݨا چاہساں کہ انشاءاللہ تساں ایندا حصہ وی بݨو اور بھرپور سرائیکی آواز ݙیوو، اور میں چاہساں کہ آواز بلند بݨے۔ آمین۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال موجود ہن امیمہ بخاری صاحبہ، ایڈوکیٹ وی ہن اور ماشاءاللہ بڑی خوبصورت گفتگو دی مالک ہن۔ اللہ رب العزت انہاں کوں سلامت رکھے۔ اور اڄ انہاں نے شمولیت کیتی ہے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے وچ۔ اور میں، جتنے وی ساݙے لوگ ایں ٹائم پروگرام ݙیہدے ٻیٹھن، ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨیاں دھیاں بھیݨیں کوں نال لا کے اپݨے جدوجہد واسطے، اپݨے وسیب واسطے، اپݨے صوبے واسطے رل کے جدوجہد کروں۔ میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ول ملسوں ہک نویں مہمان دے نال، نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔